عبدالباقی، کیا ڳولیندا ودیں؟ سر جی، ہم وہی بندہ ڈھونڈ رہا ہے جس نے کہا تھا کہ میں تبدیلی لاؤں گا۔ وہ تبدیلی کہاں ہے؟ مہنگائی میں کم کروں گا، وہ کم کہاں ہے؟ ہم جو ہے مزدور آدمی ہیں، 50 روپے یا 500 کماتے ہیں، تو گھر آتے ہیں تو یہ کہتے ہیں یہ بجلی کا بل ہے، یہ فلانا مسئلہ ہے، آٹا نہیں ہے، مرچ نہیں ہے، گھی نہیں ہے، ہم کہاں جائیں؟ نہیں، او تبدیلی والے جے آکھیا، او تاں کنٹینر تے کھڑ تے آکھیا ہس۔ توں اتھے ساریاں وچ ڳولیندا ودیں۔ میں او ایویں لبھیندا وداں نا، اتھوں لبھوں نا کتھے ہیں؟ جیڑھا وعدے کر سسٹم بݨا ڳیا، اساں ہݨ کیݙے ونڄوں، کتھوں آنوں؟ مزدور آدمی ہوں اساں۔ تو یار شہر ونڄ، او اتھائیں کھڑ تے تھوڑا آکھیا، شہر آکھیا ہس، کنٹینر تے کھڑ تے آکھیا ہس۔ او تو بھلا وݙی ہستی، اساں عام ہستی، اساں کتھاں مزدور آدمی۔ ول تیکوں جے ساریاں وچ تھوڑا لبھسے، توں ساریاں ایہو کریندا پئیں۔ اللہ سائیں کنوں امید کریسوں کتھوں تے نکل پوسے۔ اتھائیں نہیں لبھدا۔ اچھا۔ اچھا، تے ݙیہاڑی تیݙی کتنی ہے جو بھئی توں کو ساریاں وچ ڳولیندا ودیں، ہک بندے تیکوں آکھیا جو میں مہنگائی گھٹ کریساں یا کجھ کریساں، کتنی ݙیہاڑی توں کمیندا کھڑیں؟ میں کمیندا 500 روپے۔ اچھا، اوندا کیا کیا خرچہ کریندیں؟ اوندا ہݨ گھر دا خرچہ ہے۔ گھر دا کیا خرچہ ہے؟ گھر دا ایہو گھیو، مرچ، گھر دا ایہو جیڑھا اٹا وغیرہ ہوندے۔ اوں کنوں بعد مہینہ ہی کونی گزردا، مہینہ تاں پاݨی کونی گزردی۔ اچھا۔ تے بل دی ایݙی ساری سٹانگ آئی رکھی ہوندی ہے، بابا، اے بل بھرݨے، نیسے بھریندے تے ٹنگے ویندوں۔ اچھا، ولا اوندے بل وچ سݨیا سے اڄ کل نویں آکھے بقایا جات ہن، متنازعہ رقم، اے کیا ݙیندی ہے؟ ہاں، ایہو مسئلہ ہے۔ ہݨ ہک 35، 40 روپے وچ لکھیا کھڑے بابا ٹیلی فون، جیڑھا نی چلیندا اوں واسطے ہکو ٹیکس ہے، جیڑھا چلیندا پیا اوں واسطے ہکو ٹیکس ہے۔ لہذا ایندی معلومات کرن نا۔ ہݨ توں کیا آکھیں، اگر او لبھ ہی پوے جیڑھا نعرے مریندا ہا، ہاں، ہاں۔ تے ولا اونکوں ہݨ توں کیا آکھیسیں، اوں کیا آکھݨ چاہندیں؟ میں اونکوں ہتھ ٻدھیساں، سئیں جیڑھے تساں وعدے کیتے، اونکوں لہذا پورا کیتا ونڄے، نی تھیندے تے جواب ݙے ݙیو، کوئی اساں ٻیا کوں تاڑوں ٹائم نال۔ کہیں کوں تاڑیسو؟ کون ہے؟ نواز شریف چور ہے، زرداری؟ ہاں، نواز شریف تے پکا چور ہے۔ زرداری؟ زرداری چور ہے۔ عمران؟ عمران صاحب تاں ہݨ آئے ہن، اوندے دا کوئی پتہ کونی۔ اچھا۔ او مشکلات وچ پھس وی ڳئے ہن، اوندے دا ہݨ کوئی پتہ وی کونی۔ اچھا۔ ہاں۔ ہݨ ولا تساں کیا چاہندو، کون آوے؟ تساں کوں کھڑا ݙیو اڳلا وزیر اعظم؟ نہ سائیں، ولا جیویں او پٹیندا ودے، اساں وی پٹیسوں ودے۔ ایندا مطلب ہے او ناجائز پٹیندا پئے؟ ہاں، او ناجائز وی پٹیندا پئے، کجھ مسئلے مسائل آ ویندے ہن، انسانیں کوں نی پتہ۔ ہر بندے کوں بعضی ہکو مطلب ہے تیݙا آکھݨ ہے کہ اساں غریبیں دا، یعنی کہ لوکیں کوں جتنا کھاوݨ کݨ کجھ کونی، ہاں۔ مہنگائی اتنی ہے دیہات دے اندر، بالکل۔ گھیو مہنگا، اٹا مہنگا، چینی مہنگی، ہر چیز یعنی عوام دی پہنچ کنے ٻاہر ہے۔ بالکل۔ مطلب تساں آکھیندو کہ او اگر ٹھیک تھی ونڄے، سارا کجھ ٹھیک تھی ویسی۔ ہاں، اساں ایہو چاہندوں، غریب طبقے دی ڳالھ جیڑھی تساں کیتی آوے جو بھئی۔ اچھا، ہݨ اساں تہاݙا انٹرویو گھدے سے مدنی اسلامی چینل دی طرفوں۔ جی، جی۔ ہݨ کیا آکھیسو جو بھئی ایں چینل کوں تساں لوکیں کوں، یعنی کہ لوک ݙیکھن وی تاکہ بھائی جان، میں ہتھ ٻدھینداں جو ایہو چینل اساں تہاݙی محبت اور اخلاص واسطے بݨائے سے، بھئی تواں ایں چینل کوں ݙیکھسو نا جیں ٹائم، تواں کوں خود پتہ لڳسے جو اساں تہاݙے واروں ہوں یا نہ۔ ہݨ کوشش کرو، زیادہ توں زیادہ شیئر کرو اپݨے دوستیں کنوں، لائک we کرو تو کمنٹ وی کرو، سبسکرائب وی کرو۔ سبسکرائب وی لازمی کرو۔ اساں کوں ݙسلو جو اساں تہاݙے بارے چ یا تہاݙے حق چ ہوں یا نہ، اساݙیاں ڳالھیں کوڑیاں یا غلط ہن، ایہو اساں کوں ݙسلیجو کمنٹ اچ۔ ٹھیک ہے، السلام علیکم۔